وشدل، وشدل، من آتکو۔ دلوش، درشات۔ بیا منی دلئی بود۔ ہاں وشدل، مرچی تئی کیسگ ءَ باریں چی مانے؟ دلوش، مئے دراہیں چیز گوں موڈا انت۔ موڈ چون انت؟ ما ہما پیما موڈے پشتا کپتگیں۔ مرچی دلوش، سامی، ایگور و بلوچ، شانی سیادی۔ سامی کہ لاپلند گوشنت، روس شمالی ہما گوریچان، پنلاندی گوریچان، سویڈنی گوریچان، ناروے گوریچان۔ ہما گوریچان ءَ ہما برز برزا کہ اودا دگہ لہتے گوشی زمین ہمو ہلاس بیت۔ اے سامی انت کہ گوں تربتی سامیاں ہچ وڑیں سیادی نہ کننت۔ بلے آوانی قوم ءِ نام شناخت سامی انت و آوانی ملک لاپلند زانگ بیت۔ چونائیا حقیقت ہمیش انت کہ اے سامی پیشا ہمے ہلسنکی، استکہولم، اوسلو و روس ءَ نزانوں باز، بلے ایشی زانوں کہ اسکاندیناوی ملکان ہمے مزنیں شہر کہ ہنی مزن شہر انت۔ پیش اے واجکارانی آیگان، اے دگہ قومانی، نو آ مستریں گروپ بوتگ انت و شان اش تیلانک داتہ و ہما اشتگ انت گوریچان و شمالا۔ بلے گپ ایش انت کہ سامی مروچی وتی لبزانک واننت۔ کجا ملکاں انت، آ ملک یانا وانن نہ وانن، بلے وتی ملک یانا ضرور وانن۔ خاص سویڈن، ناروے، فنلند۔ و اشان ہر کہ ہما وتی پیشی ہما مالداری ءَ ہچ وڑیں جنجال نیست کہ چہ اے بارڈرے تو اے کپ ءَ برو، آ کپ ءَ برو، سب کن وتی ملک انتش۔ و پد وتی اخبار ءَ وہدے کہ خاص اے کہ گرمی سردی ءَ پیش داریت و موسم چون انت، اینگو چیرا اے مزن شہران ہچ کار ندار، آوان ٹی وی ہما برز برزا وتی علاقہ انت تہنا پیش دارن۔ بلے شر ایش انت کہ دراہیں انسانی ہما بنیادی حق و حقوقش ہستن۔ وتی لبزانک انت، ٹی وی انت، وتی پروگرام انت۔ کس نہ کشگ بیت، نہ بیگواہ بیت۔ ایش ات سامی لاپلند۔ ایغور یا ایگور، مئے ادا اے ملکان ایغور گوشنتش کہ مارا غیر نی، ما گوشیں ایگور کہ چائنا وا گوشنت کہ تقریباً 18 میلیون انت چائنا توکا۔ یکیں قوم انت کہ ازبکستان ءَ، دگہ قزاقستان ءَ، کرگیزستان ءَ، منگولیا، ترکیہ، اشانی یکیں قوم انت۔ اشانی 1250 سال کم سے کم چاواں گوستگ کہ آ کہ چائنا انت۔ ادان دنیا خاص یو این ءِ مہلوک و مردم و چیر دستی دگہ ادارہ گپڑے سال انت کہ اے چیزا گوشگ انت کہ شما اے وڑا کہ کنگی ات چو شر نہ انت۔ روس گوشان، چائنا منیت کہ اے چکانا چہ پت ماتاں دورا کنگ انت۔ مات پتانا دورا یک خاصیں جاگہ انت، جیلی پیما کہ کس جست نہ کنت، کس در بوت نہ کنت۔ نو آ مزنینانا وتی ہما چائنا ءِ رہبند و زباناں پیش داریت۔ آوانی وتی زبانا ہبر نہ کننت و چکان ہم نامانش ٹگلینتگ انت و ہما وڑا مزنش کننت کہ آ لوٹنت۔ زیکیں روچا کہ امریکا و چائنا ءِ اے نوکیں امریکن پریزیڈنٹ ءِ اولی رند کہ شان گوں ہمدگرا دوچار وارتہ، چائنا وہدے بچا گوشن کہ مردمانا، علاقوانی لہتے شدیگ کنن، پہ ای خاطر انت کہ تو چن و لانچ لاپے، تئی لاپ کہ سیر بوت، پرنگ ہمے چائنا ءِ وزیر خارجہ و ہمے گوشگ ات زی کہ تئی امریکن کہ مارا چین گپ جنے، تو مارا پیش مدار۔ ما وتی رہبند ءَ رویں، ما تئی کہدائی نہ منیں۔ بلے آ گوشگ انت، ہو، اے ہبر راست انت۔ ما ایشانا پہ اے خاطر چو کرتہ کہ اے باندا تروریست مہ بنت۔ مئے زبان، مئے خیال۔ اوداں 18، چائنا ءِ توکا 18 مختلفیں گروپ مردم ہستن کہ یکے اے چہ ہما 18ان انت۔ بلے اے مسلم انت، اسلام و مسلمان انت۔ اے تہنا ترس انت چائنا ءِ دیما کہ باندات بلکیں یک ہمچیں مسئلے بیت، آوانا ہما وتی زبان ءَ، وتی مکتب ءَ، آدگہ چیزانا درست شموشتگ و شموشگ انت۔ نی گپ اش انت، آ یکے چائنا ءِ راہ انت، دومی راہ مئے، سیمی پہل کنیت، بلوچ بلوچستان انت کہ مئے بلوچ اداں آ کپا، اے کپا، ہر چونیں نام زورن پہ زہگان، ہر چونیں زبان ءَ لبزانک ءَ ہبر کنن، بلے اصل مقصد ہمش انت کہ آ وتی آ شموشگ بیت۔ اے سیمی راہ انت۔ دراجکش بوت گپ، باز اتن دلوش، بلے بے ہیال مکن دلوش، باندا زندگ بات۔